ہما سبجیکٹ یا ہما ٹاپکس کہ منا آیاں باز مطلب متاثر کتا یا ما آیانی بارے زانگ لوٹتا، ما کوشش کتا ما آیانی بارے ڈاکومنٹری بچار، ما واب کپتگاں زیادہ تر ٹائم با۔ چارگا نی منا تور تا مشتے یار، اے مطلب جرنلسٹک ڈاکومنٹری فلم میکنگ توکا ہما میت ہیں۔ او، جرنلسٹک طریقہ حساب ءَ روتے، یعنی من بل نزانتا کہ ایشی گوما من لیب کت کناں۔ جی ہاں۔ صحیح۔ نی ڈاکومنٹری جند چی ہے؟ تو ایشی چی چیز سکتا؟ او چون میں مردم بیاں اے ڈاکومنٹری نیمہ کار بکنا؟ مطلب اے فیلڈ سکا خالی ہے، ایشی توکا کار کنگ چی ضروری ہے؟ بچار من یک دریا وردی قصہ گوشگاں۔ ہاں۔ اوکے۔ یا دریا ورد چہ کار ہے، آئیر چے فائدہ رسی؟ ہاں۔ آ چیا بکنی من کار؟ ہاں۔ آ بلکہ لاتے انچی چیز کنگے کہ آ جوستے دگہ وڑیں چیزاں۔ آ بلکہ کیمرہ آئے کہ دیما کیمرہ علاوہ بلکہ آ زاں کہ کار چونا کنگی نہیں۔ بل ما یہ کنگے نی فلم میں توکا آ چیز میں منی فلم کمپلیٹ نہیں۔ میں یار چون کنونس بکنا کہ چیز آئے گا، بل ترا ہچ نبی۔ بلے رسک ہے۔ سکے مزن رسک ہے اور اے یک فلم میکری دماغا بیگ لازمی ہے کہ منی اے فلم و سبجیکٹ رند منی کریکٹراں گو یا منی جاگہ گو چیزاں گو چی بھی۔ آ چیز آ جاگہ نا فائدہ دات کتوں کا، آ جاگہ نقصان دات کت کا، بلائیں یک ڈیلیما ہے۔ کسے بھی باید کہ آئی چیز بارے آ بزاں کہ بھی منی چیز فائدہ دات کاں، بلے نقصان دات کت کاں، مردم آرا، یہ لائف آرا، یہ چیز آرا، پرائیویسی توکا بھی ات کت کاں۔